السلام علیکم گلیں گوشداروک و چاروکاں، من شمارا وش اتک کناں وتی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءِ تہا۔ مرچی ما گپ جنیں استاد خیر جان باکری ءِ چار مشہوریں سوتانی سرا۔ چدو دیمتر من وتی ویڈیو ءَ دیما بہ براں، شمارا یک ریکوسٹے، کسانیں ریکوسٹے کناں کہ منی چینل ءَ سبسکرائب لازم بکنیں و گھنٹی نشان ءَ الم بجنیں۔ نوں ماریں وتی سرحال ءِ نیمگا۔ مئے سرحال مرچی استاد خیر جان باکری ءِ چار مشہوریں سوت، اور اے چاریں سوت ماشاءاللہ سک مشہور ایں، ہرچ محفل و پروگرام ءَ اشانی پرماش و ڈیمانڈ زیادہ ایں۔ اے چاریں سوت ہم لکھتگاں استاد امجد رحیم ءَ۔ استاد امجد رحیم بلوچی زبان ءِ یک مزن نامیں شاعرے۔ اے چاریں سوت لکھتگاں اور خیر جان باکری ءَ وتی توتی الہانیں آواز ءَ گوں اشاناں ریکارڈ کتا و مرچاں سک مشہور ایں۔ پہلا سوت اشیں کہ اور و جمر و سیاہ گواتیں، دومی دیستوں جنکیں ناگہاں، سیمی گلی نشتہ طلب راڑو گڑیکاں، اور چارمی واہ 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 میریں بلوچاں۔ اے چاریں سوت سک مشہور ایں اور سک گوشدارگ بیگاں اور سک ڈیمانڈ ایں اشانی۔ استاد خیر جان باکری ءَ چاریں ریکارڈ کتگاں وتی توتی الہانیں آواز ءَ گوں۔ اور اے چاریں پربند استاد امجد رحیم ئیگاں۔ اشتت منی ویڈیو، اگر شمارا دوست بو، لائک، شیئر، کمنٹ لازم بکنیں۔ اور شمارا استاد خیر جان باکری کجام سوت گیشتر دوست بی، کمنٹ باکس ءَ وتی کمنٹاں لازم بدین۔ منتوار، اللہ ءِ میاریں۔